ويتاي بارك كلنا أملاهم هذا قالوا مهندرينا كلنا نفرط قالوا ما تبص إسرائيل همش ينزلوا كاب 14 تيزان لي كلها ناتهم حقوا استدلنا بحد النامبرنا ماتيوس إسرائيل همشين كاب 14 إسرائيل حدا نزلوا كسب 30 زلوا زسيم حساب سلوزوانا لكن تا حطار كم بيانا مالته الشميسوس كم زيبل مجشع كم زدلي سدمو نقلاو صوعو غنزو ذهبو لنفسه كفون كركم عامم نحادا حموشي مخليت نخال اي كلتا نتصال سايد ما حدا يبوهم كشي يتحموش مخليت زوسر السبع بقى خيلو بو نقل حموش تخال مخليت ما وصخر تبع كلتا خاقو خلت خال ربحه يتحادا زوسر قنا خيلو مدروح عيدو ويتو حابه دحر بزح زمن كأبويتاني تنبارد ناب تنبارد مصر مساعدتهم تتصواصل تحمش مغليت زوسد كال حمش مغليت امصي ويتاي حمش مغليت يبكاني نوقا حمش مغليت ربحنا بالغرب تقويتو حراي اتحياوي ومباريا بحيدة امين كاحمو ابوزح شمكاي ناب حقوس ويتاها تو بلوري دحري زولو دسين حسابي كومنا بلي لكن نلومي حساب حزير له أمون مهان أمون بارع مهان زول حساب تعرفوا أمون بارع مهناتو إذا حساب زول أولنا ويتا بفلاك تقدم زولو معرفات بزعبا معرف إسران سلسلة نهرينيا بزعاتهم فريساوان كميلهم كم زهورو بحضور لبي في أغير كم صوعهم وقن ساتهم قن تناتهم نقر كم زدر بيو مستدارة إسران أربعتهم كأموت مساعد كم يزولو أبزقن حال نقري نقرأ معلوم مالته أمونات خونهم زقبوا حال مسلاقين سلذي أحدش كده نفرقه لنا ناي نفسه كفنا أموننا نحاده قلقالي ويدما نحاده أقلقله زلوه نقر كوبز بحال نقر أمون مهان أمون بارع لنفسه كف ويتاز تقبل زملكت قال لنفسه كفنا أمون كونكونسي زي أبين تايدا لنا يدلل أمين سلازي مع إذن السلازي سلازي أمزنني حدا كريستيان أمزنني حدا بقولت آمين زبل نجر انتاي من اللي الناس ده حرف سماي أمون مهاني حيوان مهاني maybe بزحات أبوستلات كله هولي بزحات بروفيت نبيات كله هولي ممهاران واسط كل زلو معرف بلو ግን ኣብቲ መጨረሻ ክዛረብ ከሎ ጎይታ ብምንታይ ዝፃባፀብ ንሕሊና ወይ ድማ ትናቱ መምዘኒ እሙን ዲኻ ነርካ ፕሮፌት ኩን ኣይገልጾ ወላ ኣፖስትል ኩን ናይ ብሓቂ ኣብቲ ትፀዋዕካሉ ሲ እሙን ዲኻ ነርካ ሕያዋይ ዲኻ ነርካ እሙን ሰብ ዝፅዋዕ መን መፅሓፍ ብታዋረካ ሙሴ እንታይ ዶ ኣብ ዘላ ቤት እንታይ أموني جي أب حدش كيدان أبل كيدان أمونة فلالي يحسب نيرس بتاعي قريب مهنا موسى أبزد لابيتو أموني نير جن حيوان كلني بخمي كردوك متى حيوان كلني كريستوس أب حدش كيدان كم تقولون كلتينا تقالي يجمع مهنا هذا نصو يبلنا أوراق مش أمونة دنيات أن تخونسي نحواتو مسلو تايدبر سلازي موسى أموني زمي عندك نتيحة موسى انتاي ودي له السو أموني تاسرعي يزقبر في جيكاز بحال نقري بلنا موسى نايم بدنقاس نقرسي يقول كروستوس زمي عمس مطقطة تاسرعي انتاي يقول أبزلنا بقول سمركو فتو ودي أمون استبحالة كريستوس جن زمي عكت مطقطة لكن انتاي يقول سلازي راح إلا دين بيسألنا سلازي أمزي أكلتينا تقالي بزولو إذا زنبرنا في المصحف القدس أنت حيوان أمون البارعة سلازي بتزنا بركة نجرسي أمون نيركا حيوان كأن يركا يبسي زقول صلوا له مالك
ስለዚህ አምኑ ዛሕትና ዘጋጥም ነገር ኮም በዓለም ሲሄጂ ከምት ዘሎ ነገር ሕለፎ እዩ ናቶም ነገር በቃ በትሕግስ ብኡ ሕለፎ እሙን ጥቦ እዩ ኩሉ ግዜ ሕያውነት ምስኡ ኩሉ ከዓ ኣጥቢቕካ ከዓ ኣትከይድካ ናይ እግዚኣብሔር ነገር ከዓ ኣዝዩ ዝደልዩ ነገር ማለት እዩ ኣሜን ስለዚ እሙንነት ናይ ውሽጢ ነገር እዩ ብውሽጢኻ ትጥረዮ ነገር እዩ እግዚኣብሔር ሓደ ነገር ክፅውዓካ ከሎ ወይ ድማ ሓደ ራእይ ክበካ ከሎ እሙን ሰብ ክገብረካ ከሎ ካብ ውሽጢ እዩ ዝብገዝ እሙንነት ማለት እዩ ብሓቂ መፅሓፍ ቅዱስ እናኸድና ክንሪኦ ኢና ግን ኩሉ ግዜ እታ እሙንነት ትብል ምስ ምንታይ ክትተሓዝዋ ደልየ ምስታ ርሕራሕ እዩ ምስታ ደንጋፂ እቲ ሕያዋይ ሳምራዊ ምሽሪ እሞ ነቲ ሰብ ዝገበረሉ እሙን ነይሩ ፍቲ ዝገበሮ ግን ከይዱ ከዓ ነቲ እሙንነቱ ነገር እንተኸረጋግፅ ከዓ በቃ ክሳብ ዝምለስ እንታይ ይገቡ ኣፅንሐለ ኢሉ በቃ እዚያስ ብጃህ ኣፅንሐለ ግን እሙን ኣነ ክገብሮ እዩ ዝግብአኒ ግን ስራሕ ኣለኒ ጋጣሚ ተዓመል እዚያ ነገር እዚኣ ግን ግበረለ ኢሉ ናይ እሙንነት ናይቲ ድንጋፂ ቅድሚኡ ዝገበሮ ነገር ዝሰፍፈሉ ገለ ዝብል ነገር ኣለዎ ማለት ስለዚ ንሕና ኣብ ነፍሲ ወከፍና ኣብ ምንታይ ከም ተሸምና ንርኢ ኢና ነፍሲ ወከፍ ኣብ ማሕበር ዘሎ ነገር ጥራይ ንሪአ ሕጂ ነፍሲ ወከፍና ማለት እዩ ንዓይ ኣሚኑ ቆልዑት ክበኒ ከሎ ጎይታ ኣሚንኒ እዩ ዝበሉ ዘሎ ብሓቂ ኣብ ሓዳራይሲ እሙን ደ ኣብ ደቀሲ ኣነስ እሙን ደ ኣብ ስርሐይ እግዚኣብሔር ኣብቲ ስራሕ ክብለኒ ከሎሲ ኣብቲ ስራሕ ናይ ብሓቂ ኣነስ እሙን ደ ብሕያውነት ደ ዝሰርሕ ኣብቲ ስለዚ ነፍሲ ወከፍ ክበና ከሎ ፋሚሊ ክበና ክእል ሓዳር ክበና ክእል ኣገልግሎት ክበና ክእል ማሕበር ክበና ብነፍሲ ወከፍና ናይ ነፍሲ ወከፍ እሙንነት ግን ክሓብስ ማለት እዩ ወይ ስለዚ ኣብቲ ዘለኻዮ ብሓቂ ሰበይቲ ከም ሰበይቲ እምንቲ ድያ ኣብቲ ዘለኽዮሲ እምንቲ ድያ ሰብኣይ ኣብቲ ሰብኣይ ምዃንካስ እሙን ዲኻ በቃ በቲ እግዚኣብሔር ዝደልየካስ እሙን ዲኻ ኣብ ኣገልግሎት ክትመፅእ ከለኻ ኣብቲ ዘለኻዮ ኣገልግሎት እሙን ዲኻ ስለዚ እዩ ኣታ ሕያዋይ እሙንን ባርያ ዝብሎ ማለት እዩ ስለዚ እግዚኣብሔር ኩሉ ግዜ እግዚኣብሔር ኩሉ ግዜ ሓደ ቃል ክነንብብ ኢና ብሪማ ሓዋይ ምንባርታት ዘኒኻ ነህምያ 9:7 ዝከምበለ እግዚኣብሔር ኩሉ ግዜ እሙን ሰብ ምስ ደለየ እዩ ንሓደ ነገር ክሰርሕ እንድሕር ኮይኑ እግዚኣብሔር ሓደ ግዜ ከም ዝበሃል ነገር ኣሎ ከምዚ ራንደም ምፅዋዕ ከምኡ ዝበሃል ነገር ራንደም የብሉን እሙን ክትከውን ኣለካ ኣብቲ ዘለኻዮ ነገር እግዚኣብሔር ሓደ ነገር ክበካ እንድሕር ኮይኑ ኣሚኑ ክበካ ኣሎ ኣብ ናይ ዓለም ስራሕ ንሰርሕ ከለና ብምንታይ መዝሙና ፅፍሕና ክውስኾና እንድሕር ኮይኖም እሙንነት እንታይ ንሪኡ ብሓቂ ኣብቲ ደስራሓ ሃለዎስ እሙን ዲኻ ኣኼባ ገይሮም እዚ እሙን እሞ ገለ ነገር ሊደር ግበሮ በቃ እግዚአብሔር ካለ አንብበ ለይብራ ነህምያ 9:7-8 ሽነስ ተበባይ ኣታን አብርሃም ዝሓረኻ ካብ ኡር ሃገር ከለዳውያን ኣውፅኢካ ስሙ ድማ አብርሃም ሰምኻዮ ንስኻ እግዚአብሔር ኣምላኽ ኢኻ ልቡውን ኣብ ቅድሚኻ እሙን ኮይኑ ረኺብካዮ ኢኻ ልቡውን ኣብ ቅድሚኻ እንታይ ጌርካዮ ኢኻ እሙን ኮይኑስ ረኺብካዮ ኢኻ ስለዚ ንመጀመርያ ዝረኸቦ እግዚኣብሔር ንኣብርሃም ነይሩ ናብ አብርሃም ክቅይሮ ከሎ ልቡሲ ንዓኻ እሙን ከም ምዃኑስ ርኢኻዮ ኢኻ ሽዑ ትኺዳን ትቀፅሎ ሽዑ ድማ ምድሪ ከነናውያን ሔታውያን ኣሞራውያን ፈሪዛውያን የቡሳውያን ጌርጌሳውያን ንዘርኡ ክትህቦ ምስኡ ኪዳን ኣተኻ ንስኻ ጻድቕ ስለ ዝኾንካ ከዓ ነቲ ቃልካ ኣቆምካዮ ኣሜን ኣሜን ስለዚ ንስኻ ጻድቕ ስለ ዝኾንካሲ ነቲ ቃልካ እንታይ ገበርካ ስለዚ እግዚኣብሔር ንኣብርሃም ሓደ ጀነሬሽን ክርስቶስ ዝበሃል ጠሚቱ ከምፅኦ ከሎ እሙን ሰብ እዩ ዝደሊ ብርሃን ንሓደ ነገር ክሰርሕ እግዚኣብሔር ወላ ፋሚሊ ዛንሽ ፋሚሊ ክተክልሲ እሙን ሰብ እዩ ዘድልዮ ሕጂ ብዛዕባ ካልኦት ኣይኮና ንዛረብ ኣብዚ ኣብ ክርስትያናት ንሕና ከም ኣመንቲ ክንገብሮ ዝግበአና እዩ ናትና ፋሚሊስ እግዚኣብሔር ክትጥቀመሉስ ይደሊ ናትና በቃ ቆልዑስ እግዚአብሔር ክትጥቀመሎም ይደሊ ግን ክመፅእ ከሎ እግዚአብሔር ግን ንኣብርሃም ክሪኦ ከሎ እሙን ምዃኑ ስራዮ ኣብዚ ጀነሬሽን ናተይ ክቐፅል ይኽእል ክርስቶስ ዝበሃል ጀነሬሽን ከምፅእ ይኽእል
ስለዚህ እሙንነት ዝደሊ ማለት እግዚአብሔር ልክ በቃ ክርኢ ከሎ እሙንነት ርኢ ወላ ንባዕሉ ኣብ ዘመን ኤሊ እንድሕሪኢናዮ ቶም ደቁ ምስ ዓለዉ ከም ድላዮም ክመላለሱ ምስ ጀመሩ ኤሊ ከዓ ምስ ኣበ ካብ ንዓይ ንደቅኻ ስለ ዘፍቀርካ ኢልዎ እቲ ክህነት ኢልዎ ንዓኻ ተዋሂቡ ነይሩ ኢልዎ ክገርመኩም ብጣዕሚ እቲ ክህነት ንስኻ ክትገብሮ ሂበካ ነይረ ኢልዎ ግን እሙን ኣይኮንካ ነይሩ ስለዚ ዝብል ተቓል ከም ነፍሰይ ከም ልበይን ዝገብር ሰብ ከተንስእ እዩ ንዓይሲ እሙን ዝኸውን ሰብ እንታይ ክገብር ኢልዎ ከተንስእ እዩ እሙን ሰብ ኣብ ብዘላሊቱ እሙን ነበረ በቃ ሳሙኤል ከዓ ሽዑ እንታይ ይገብር ነይሩ ኢሉ ሃና ኣብቲ ግዜ ትፅሊ ስለ ዝነበረት እግዚኣብሔር ክጥምታ ከሎ በቃ 10 ግዜ ምስ ረበሸቶ ሞኻ ወዲ ተኮይኑ ንዓኻ ክበካ ገለ ምስለ ኦኬ ፅቡቅ ኣነ ከዓ እንታይ ይገብሩ ይጥቀመሉ ስለዚ ንዓይ ከማይ ንዓይ ከም ልበይ ዝገብር ከም ነፍሰይ ዝገብር ማለት ናቱ ፊሊንግ ዝርዳእ ናይ ኣምላኽሲ እንታይ ይደልዩ ብኡ ክሰርሕ ዝርዳእ ሰብሲ ከተንስእ እዩ እግዚኣብሔር ይመስገን ካህናት ከለዉ ደቂ ኤሊ ከለዉ ግን ዓለውቲ እዮም ነይሮም ሳ ከም ድላዮም ዝመላለሱ ከምኡ ዝበሃል ነገር የለን ኢላኩም እግዚኣብሔር ግን ከም ልበይ ንዓይ ዝገበሩ ክገርመኩም ኣብኡ ሓደ ነገር ደስ ዝብለኒ ሳሙኤል ኣብ ቅድሚ መን የገልግል ነይሩ ኢሉ ኣብ ቅድሚ ኤሊ እኳ የገልግል ብርሃን ክርአ ከሎ ንሰብ እዩ ዘገልግል ግን ኣብ ቅድሚ ኤሊ ኮይኑሲ ንእግዚኣብሔር የገልግል ነበረ እዩ ንኤሊ የገልግሎ ነይሩ ትምግልጋሉ ግን ንእግዚኣብሔር እዩ ዘገልግል ስለዚ ሓደ ግዜ ሰብ ክሪኦ ከለና ንሰባት ነገልግል እዩ ዝመስለና እንታይ ተገደሰኒ ወዲ ዝደክ ኣይሰምዑንም ዝምሰል እዮም በቃ ንሰብ ኣይኮን ክተገልግል ከለኻሲ የድብል ዘሎ ሕጂ ብነፍሰኩም ፋሚሊ ክትኣሉ ከለኻ ንፋሚሊ ይኮን ንእግዚኣብሔር ኢኻ ተገልግል ዘለኻ ሓደ ነገር ኢኻ ንእግዚኣብሔር ትህቦ ዘለኻ ተዳልወሉ ኣለኻ ሞባኣይ ስራሕ በዚ ፋሚሊ ዝስራሕ ኢኻ ትብሎ ዘለኻ ስለዚ ንዝኾነ ሰብ ኣብ ኣገልግሎት ክነገልግል ከለናሲ ንሰብ ኣይኮንና ነገልግል ስለዚ ሳሙኤል ስቕ ኢሉ ይተገልግል ወረጋብቲ ቃላት ታሕቲ ንሪእኩስ ሳሙኤል ንእግዚኣብሔር ኣይፈልጦን ነበረ ዝብል ኣሎ እንዳገልገሎስ ግን which means ሳምብል ልብ ነይርዎ ማለት እሙን ግን ኣፍታ እሙን እንተን ንጎመፂቶም መሳኹት እንታይ ገብረ ይኸፍተን ምሸት ከዓ መሳኹት ዓፅዖን ይድቅስ ግን እሙን ነታ ናቱ ዝነበረት ስራሕቲ እሙን ኮይኑ ኣብ ቅድሚ በዓል ደቂ ኤሊ ከለዉ ኤሊ ባዕሉ ከሎ ግን ምንም ነገር ኣብ ሓደስ ከም ዝብል ነይሩ ናይ ኤሊ ታሪክ ንህላምቢብኩም ሞስ እዩ ተቐሚጡ ነበረ ኮፍ ኢሉ ነበረ ተቐሚጡ ከምኡ ጥራይ እዩ ምክንያቱ ሓንቲ ነገር ክገብር ትሪኦኒ ሃፍታ ፅሑፍቲ እዩ ሓቂ ዝተቐመጠ ነገር ከኣል ሓንቲ ነገር ኮፍ ዝበለ ሰብ ዓይኑ ዝደብዘዘ ቪዥን ደይብሉ ራእይ ደይብሉ ነገር ምንም ነገር ክገብር ኣይክእል እዩ ዳስዋይ እግዚኣብሔር ሓዲስ ሰብ ከተስእ ደልይዎ ማለት እዩ ስለዚ ብሓቂ ኣብቲ ዘለና ነገር ሲ እሙን ዲና እሙን ሰብ ብሒደት ምዃን እዩ ዝጅምር እንታይ ደኩም እሙን ሰብ ብሒደት እዩ ዝጅምር ናይ መብዛሕትኡ ሰብ ክንሪኦ ከለና እንታይ እዩ ዝደልዩ ሰብ መሲልኩም በቃ ብዓብ ነገር ክጅምር እዩ ዝደልዩ ከምዚ ንኣብነት ወላ ኣብ ትካል ገለስ ትካል ሃሊካ ብኡ ክተመሓድሮ ብኡ ክትዓቢ ገለ ብንእሽተይ ከም ዝጅመር ብሚኒስትሮ ኮንካ ከም ዝጅመር ምውህላል ሰልስ ዘይለመደ ሰብ ኣለኹም ከምኡስ በቃ ነቲ ዓብ ጥራይ ክጭብጦ ዝደሊ ነገር ግን ብሓደ ንእሽተይ ነገር እዩ ዝጅመር ማለት እሙንነት ክኸውን ከሎ እግዚኣብሔር ንዓኻ እሙን ክፅውዓካ ከሎሲ ኣትሊስት እንታይ ገብረካ ይፍትነካ እዩ ብሒደት ነገር ብሒደት ተኣሚንካ ኢኻ ኢልዎ እንታይ ክገብረካ እዩ ኣብ ብዙሕ እንታይ ክገብረካ እዩ ስለዚ ብሒደት መጀመርያ እሙን ዲኻ በታ ዘላትካ ንእሽተይ ነገር እሙን ዲኻ ኣብነት ክኾንና ዝኽእል ዳዊት እንድሕር ርኢናዮ ቅድሚ ናብ ጎልያት መሃሉ ቅድሚ ናይ እግዚኣብሔር እቲ
زعابي نجر مفصام انتهى يقبل بيريجو لنا حيدت بقصر حيدت كندي مهاني بطني كن حيدت كثر ينقل هاس زوج صار نجراتي حيدت بالكل نعن أمم وين يقول لنا ولا قال نجر تبغنا بس أقوم سأل تايلو دبنا بس أنك متصور له شيء حنت نحوسي اللي تايلو براني كم أفيد من زعيم زين أنا حدرت توها كونين آمين توها كون سلزمهم خد إنك الله جل سلزمنا كم بس أن دبن كم أفيد تايلو براني ما نحن بتنحدر زجور أو نقدر نعالي كم زشمو سلزمني حدث أمنت كون الناس حدث تايلوش بقولي هذا اللي حاوي هجي أحد ختماس ويكام تيلس نبذة ختماس يلو سمناو ختجلجلني ها دخل كاسي سمناو ختجلجل أحد جوبا إيه بايلو نبذة ختما أحد جوبا إيه سيلو سمناو ختجلجلني هايلو هجي وصها أو حرايلو بقى أقول بتحبي سؤال دقة خفيت اللي جوبا إيه أنا بزز نور سبب حنت قال هجل لي لحسلو حرايلو يخيل مسكدة كل يوم نيجي ريفورميشن جاي صحابه هيلو أبتقوا بقى مستنها 70 سنة مستنها أبشر بينما يقولون 70 سنة كتسأل سنة 70 أو بينو شعبتها ما ቦታ ተጋገሉ ማናቱ እግዚአብሔር ዘበለንስ ጉባኤ አነ ድሬም ገለው ጋዜም ካ ሰባን ሰቤትን ክልት እስ ክትከው እግዚአ ሰማይ ተደኛ ይሉ ክምለስ ገርጆ ኦቶ ዋ ህንጃቲ ኦ ሜቢ ተሐርነት ነተሰባይ ዳበለሆሉ ካል ቸርች ለዩ ዘኻተማይ የለ سحجو حال شرجي تصبر له بزح غوباي بزح حسب دلو ነገር ጥራይ تصبر له ምን ታዳ ግዜ ኹሩን ነው ማለት እዩ غوباي ግዜ ኹሩ ደም ጌም ኮሙቲው ማለት እዩ ገለይ ወይ ተختማ ሳልም ክልቲም ድራማ ተደረገ ግን ነዖም እግዚአብሔር ሲ ኣብቲ ከተማ ብዙሓት ከም ዝገብሮ ምስተዛረቡ غوباي ለሊካ እግዚአብሔር ወሬ ተዛሪቦ ስለዝሆነ እሱ ዝሪዮ ዘሎ ብዙሓት ወይታ ዝሪዮ ዘሎ በቃ غوباي ወይ ዝሪዮ ዘሎ ነሰብ ዝራይ አይደለም ግን ጨለማቱን ሰብዝ ግን አቀብ ኮይናት ሀመየራ ማሐሰሙና መተሰብካ ተልክልከይ ገለ ስለዚህ መጀመሪያ ሆም ገር ግን አይተው ሐጠሉን ካላይ ከይዱ ሽዑስ ምሳፈም ንሕና እግዚአብሔር ተዛሪብና ከምስኩም ሆም ይለው anyway ነው ሀሉ እግዚአብሔር እንዳዳል አውሽ ተፍተው ወደ ዘመን ስለስ የሚሰራት ነው ማናቱ ካውም ድጎበሩ እግዚአብሔር ሓደሰ ወላን ጳውሎስ ከዛረበ ሁሉ እንታይ ነው ሁሉ በይኒ ጳውሎስ ኣብዚ ከተማ ግን ብዙሕ ሰብ ኣለና እንታይ ይግበር ሓደ ጊዜ እንታይ ንገብር ኢና ወሲልኩም በቃ እና ሽግርና ሲ ወንጌል ስለቤት ሰበኽና ኣባይ ንክልካ ማለት ወንጌል ሲ ኣይሰበኽና በቃ እናጸላህታይ እምድሓን ምፁ ናምድሓን ምፁ ይድሓን ብዙ ከተማ ዘሎ እንዳለ أنا خسرت خالني كوت خالني تزرنا نقدر እግዚአብሔር كريو كله غوباي يزري ግን እግዚአብሔር كأمون سبسر حسابي اللي يبغى كريو كله فاميلي خا بزح نقدر تدمع نقدر كريو كخلي ግን أفت فاميلي خا يفرت له حيز له سك أمون زريو خا እግዚአብሔር كأيدي ما يتاي بار آمين ስለዚህ بحيدة هذا جمرينا أمون سكتكو بتعزلات كان غير حيدة بقى جميرو እግዚአብሔር كأنت إنك بركة እንዳወሰኸካ ይኸይ ካል أمون سك واقع خفلك دلو خونا له كان تحاد እግዚአብሔር ዝደልኻ ንዋጋ ክትከፍል ሲ دلو ላ ነተዛሃበ كان غير أمون غير قومك እግዚአብሔር ይኽእል ክእለትና ሓመን ይሉ ቃል እግዚአብሔር ካብ አምላክ ይሉ በቃ ክእለትና ሓንቲ ነገር የብልናን ግን ልቡ نخمت عنه زنبنا لبو أمور مهان رهيب كايو عيل سلسلة ناي لبو قداش لازمنا ناي بحاجة سي
أنا واقع خفلس دلولي أبتغذي أبي تصاوعي تزلل أبتغذي أبي فيجن ده هذا النجارسي يوسف كان حاجة نجار تصفو نجارو انتهي أبو من تعرف هونيو هذا أبو بنو سلسلة هونيو لأن هذا خا بقى تخوفوا وريهم نايتهم أخواتو ستاي قولوا نبرة مهناتو مسؤول كوباس كله وسو أمي تأمين سلسلة هونه بتأمين الناس يزقاس ما كحسب كله ساتم سرقة اليوم أخواتو أو نحن تبدي ولا قريب جيرما وهذا بدي أقوله نبوا بس obvious السبب نزان الجريان أريد أصرف بالمن يركوليه نبوا ما نعرف أمون سلسلة برنس بس أكتر أزباسي لاسي أمون ده سوايو يشوف كزارب با يوم أب حنفاهم لهم تاي قبرنا نبرة كاوز قدر أزيابير كا إذا سبز هاتاي قبرنا يلو يدلني هاي بكا الذي بزح شجر بزح مكراس للريال لو أبي رافرا هكا أمون سبيز سبز بكا بتعزل لا تنقل ديحس ديسر ديبل أمون سلزمنا إذا سبز هاتاي قبرنا يدلني جن نبى حق واجهت كفلسي جلودي يشوف الحالة فوق مكان من شم عصرت وقعدت 10 شهور من تعمت مع الكريستينا مالتي مع الكريستينا سي أو حدا ديت فوق عدمو imagine ديت فوق أمبا ديت فوق خب جن نتناي زي عليه أمون الناس لازنورو بقى تعوشتو زنبرها أقضي عليك أبوش لازنورو أمون مهانو سرعيها أقضي عليك نزي زعابي أيوة تزعابي أيوة من حامز قبل لك مسنا كريستوس مثال المساسر من يوسف معناته جنريشن الحين حزبي الحين خاطر تخطف إذا حسب نجر ناي يقوم كل نجر السوق زي حنا نجر زي عميرسي نزعاب أيوة كوا كله أمون مش لزرعي سلسي أم نفسه كفنا زي حيرسنا عنا دي زينا أم نتشرش ولا نتهم حواتهم لهريهم كم تعطوا يزبلنا كرسوس كله زي نيرو حيوان عالي يوسف كا نيرو حيوان عالي دك هكا ما أنسي بخير لنا أنت لو مكا بحق روح في الناس نرد أسكله كم بقولكم تأموننا تأبوي تامسنا ناسي ناس في نرد علم لو مكا كتير يقول لها كل نجار باسترا قال نجار ولا حد في الناس بزبها زي كده مسبرت الناس بزي ده يسمع بقى زي عليه قل نزخان ذكر ده خلو أمون يروح توعك خلو بزحات كبسجنون بزحات نلبون كترسلسلو بزحات ما تهجرلو أقصالهم كتفوسي زي عليه توعك حدش كلام فلك توعنا خلو بزحات سلزي زي عليه نحنا أمس وقف أبتزلنا ينقل صفحة توعنا خلو واقع نخفي سبب كوني دليلنا على أمونا دنجز كوني دليلنا زي عليه رباط آمين تايلو نتي متوس كزار كله نؤمنا سبحة النتاي ورو نؤمنا سبحة الدكون بق زخون سباسي نتعيو نتاي ورو حبو زي عليه رباط سلازي كل زي عليه رباط يدقفك مثال استخدام بلها مثال إسران هموشن 13 شميسوس أمون له نتم زل أخوه كمتي زحلي ورشي بجيجا قولي نسو نفس بيته يقصنا آمين أمون له كنتايلو كمتي زحلي ورشي بجيجا قولي مجمرة تربك تربها لا يتدق كان لكن زحلوت بزي قوي ما زم حارس تقعد ولا وريهم ماله قوي هاري صحي بتعمل صحي
እዚህ ካብቲ ሓደ ግዜ ፀሓይ ድሌካ ነገር እንታይ ዝሑል ማይ ይደል ዝሑል ማይ ማለት ንውሽጥኻ ዘርስርስ ነገር ይምድል ስለዚ ኦምሉ ሲልዎ ከምቲ زحل ورجي بجزء أوعي كوم وهم تنسن عزيز أن يقول لا بحر بجزء أب زحل حال بجزء أب قرص لزلنا زحل قرص لزونا زحل نايمة تستمعنا زحل نايمة مع ساعة تستمع أب حر بجزء أب مدربة نيشتي وعي ولا وعي كوينوسي وبلغ تماي وعي كوينوس مستنكر حيس كم زي زحل كويني بسمعك وما هو نايزحل ورجي زخا أسيلو اتلو خاص كوبي نفسه بيتو سنتاي قبراي يقصنا باهي زبلك هاي اذا كان عينت لو باهي بيتو زبلك እግዚአብሔር ይባል እግዚአብሔር በአኻሲ ከመይ ባህሪ ነው በቃ ከመይ ይድሰት ከመይ ይርስስ ولا نميا هرينا وراء نترأي بقى حساب مساعته دايركت خير كابتنا نقص كل نجار قال يفتح غير لنا كيف بقى أمونته ربي ننفس وقف نتوم عاوزنا ورعيهم سحابة دقيقة من نجارسي نعيس يلو زقبان نخنا السيمة بي هم زي دوم زقبوه نفسه من بزحات كبير ومنيروسي تايجور كلهم يلو بقى كم سنة كوينين نعوم ما يحول كلهم يلو زارب كله ግን አብታም ዚ አገር ዘሃቦ ነገር በኡምንነት ነፍስ ወከፎ ማብቱ አፍተ መካቢያ ዝነበሩ ነገር ካ በኡምንነት ሰው እግዚአብሔር ካይ አምላክ ሰማይ ከቀናልናይ احنا ማሮቱ ማታን ገብርና ተስኢና አይኢና ስለዚህ ካባና ዝበለ ነገር እንታይ ይሉ በኡምንነት እዘሲ ይሽዑ መጨረሻ ምዕራፍ 13 ተዛረብ ኩሉ ለሚያ ጎይታ ይልዎ እዚ በሕያውነት ከም ዝገበር ኮሲ رأي اللي يقول بدينغات معايسي كاوش أي كم زور بس بقى ترد اللي يقول نويت حاري مثل ما كاريات تايو نخلهم سسرع ما تحيزو بر نسو ناي فيجن ناي مهاب جزي عبير رأبك قليل بقى جزي عبير سي حد نقر عيوك بنا أبز ما عليها زي بلو أبزي مدرنا عطيب تدالي هذا الله نقر كرئو خلو جزي عبير حد نقر كبكاس قليل جيني نتوم فتسيمو لبونا وصقع من تخصنعهم سيل انت እግዚአብሔር ናብዘላ ምድሪ ዘራይ ይዘውር እግዚአብሔር ከዛብ ወቅ ይዘውር ለምን ምን አልኸገለ ንዝኸል ሲያስ مش ቆሚሎ ነመን ክልኽ من ከኸደለ ሲሉ አነ ለቆ ግን ማኸዝ ሩስ ለማ ኮና ፍሬካ አሩፍ ሲዳም አነ ኸደልካ ዛረብ ቆሎ ሲያስ لومي من كذا بونجيل تراينا صوبه مالته إتي أمور الناس نا بونجيل تراينا كله تايدا أكل نجار ناجحفن أبصر حالك بو هم يروزي على السرح من أمورنا أبيت كار بو هم يروزي على السرح لذي نتزلنا نجار لومي يجي على أمورنا كوين كل كفرنا نصلينا